Ji çira jîn dem baş temaşevanên hêja. Îro bi mijareke nû û her wiha bi mêvanên nû em dîsa mêvanê mala we ne. Mijara me îro li ser salvegera 27 berxwedana çardê tirmehê ya yekemîn ya duyemîn giringiya rêxistbûna jin ya di Meclisa Gulan Gulo de û her wiha salvegera pêncemîn ya fermana tekoşîna jinên êzdî. Ev sê mijar em îro dixwazin bi mêvanê xwe re nîqaş bikin. Mêvanê me jî birêz Hülya Doğan Baysal, berdevka Meclisa Gulan Gulo û Delal Aldemir, endama Meclisa Gulan Gulo. Üm bixêr hatin birêz Hülya Doğan Baysal. Gelek spas. Üm bixêr hatin birêz Delal Demir. Spas. Birêz Hülya Doğan Baysal em îro di sal yani di çardê tîrmehê de ne rojeke dîrokiya rastî yani çardê tîrmehê em di vir de jî berxwedana a ku li zindana Amedê pêk hat û ew kesên ku di berxwedana zindana Amedê de jiyana xwe wenda kirin em wan hemû kesan bi bîr tînin û em de dest bi axaftina xwe bi birêz Doğan Baysal re bikin. Birêz Doğan Baysal em dizanin ku di 12 îlonê de di 1908 de yani le Türkiye derba leşkeri pek hat. Her vaha piştî wê zindana Amedê berî wê hatibû ava kirin. Piştî wê le Amedê gelek kes hatin girtin. Heta ku em bêjin 30,000 kes li derê kesên ku ê demokrat ê ku li Türkiye dijîn weke Kurd hatin girtin û di zindana Amedê ne rastî jî berxwedaneke me zindan û di çardê tîrmehê de jî ew kesên ku di berxwedana zindana Amedê de bûn li wê derê ku gotin ku em ê têkevne rojiya birçîbûnê bêdor û heta dawiyê jî di rojiya birçîbûnê de man û gelek ji wan kesa jî jiyana xwe ji dest da em bêjin kesên weke Kemal Pîr, Mehmet Hayrî Durmuş, her wiha Alî Çîçek û Akif Yılmaz ev kesana ketin rojiya birçîbûnê. Li ser çardê tîrmehê em haftinê we bigirin birêz Doğan. Belê. Mixabin çardê tîrmehê ji bo Kurda rojekî dîrokî ye. Em xemgînin. Li belê qasê di dîroka Kurda da, di dîroka civaka Kurda da rojekî pîroz e û xemgîniye hevalê me li hember wehşeta dagirkeriya dewleta Tirk bedena xwe razandin mirinê belê berxwedanekî mezin bû vî agirê li temamî cîhanê hat xuya kirin ji bo civaka Kurd ev berxwedanî bû rojekî pîroz jî pê xwe nas kir bi hareketa xwe nas kir civakê li ser berxwedana zindana Amedê bi rastî mînanê ku ji xewekê rabe ez werdim yani tekoşîneke mezin di wê demê de hatok em bêjin di salê 81 heta 84 yani em bêjin rastî jî îşkenceke pir mezin li ser van kesê ku hatibûn girtin hatibû kirin bûyê îşkencî û her wiha bûyê tekoşînê ve jî em dikarim bêjin yanî tekoşîna a Kurd yanî rêxistbûna Kurd jî dûr de hergî çû xwe nas kir û pêş ket yanî yanî ê herî giran heta 85 bû jî ew kesên ku di zindanê de bûn belê ew dîrokê meriv dikare bi vî awayê lê bi vê rengê lê bin here berî de hereketa Kurd hatibû ava kirin berî 82 wek kadroyê hereketa Kurd Kemal Pîr mînanê te got Mehmet Hayrî Durmuş Akif Yılmaz û bi hevalê xwe yê din re ava kirin çê bibû belê di 12 Eylûlê 1908 da darbekî leşkerî li Tirkiye hat
çekirin. Destanın ser yönetimi Türk. Dui darbeyi de sosyal demokrat o insani kuhan nazdikir ve ki harekete kurd. Kuhat bu hava kırın. Kişi tof kırın. Darba leşkeri de 2008 düdüya da kesi kul hemberi vi vahşeti hemberi vi bi adaleti seri kabilin kırı bu kişi tof kırın. Hazara insan bi dehan bi sedi kuasik ve edzanım diyor ki herim hapsa hatın çekirin, zindan hatın çekirin. Divan zindana da vahşet eki, bir renk eki harik ve ez cerel bir diyor ki herim dokunum ez hem beyhem gündüm hem hemce bey avdu girim. Diyana kadar ez de becim demek ki berkhadani ci insan ra çiçteki bir avay merif hayş merş kavradı be. Merve hayş kavradı be. Heza mirov akhurt ke beli. Hareket azadi akurt gavi kadroy ve de hayşte dünya da derketin mahkeme Türkiye lür bir yere kat girdin. Xwastın devlet Türk xwast ku bıxtmine. Yani peşi lvi lvi çıkış emrejin kurdaş kara ev bir yere ki girdiye got nemci insan nemci tuhazın vek insani cihane gişt be hak u hukuki xwa jiyan bikin lehember virji hak xwa demokratik yani adalet tuhazın emci tuhazın vek hami insana jiyana xwa bikin jiberwi harekete kavakırın o duwa kadroyu ku girşt hatın girtin duwi darbeyi da daha işte dünya da mina xwastin ku bixitminin yani xilas kin tiştekî ew çêbû di mahkemê da Mehmet Hayrî Durmuş biryarekî girt serhildanekî herî mezin uçak dest pê kir dest bi rojiya mirinî li hember vî wahşeta ku li zindana Amedê da dimeşe lehember vi xwast seri rakın. O duwi mahkemeye da bir yer gird. Gave ku ji mahkemeye hat hapsa Amedê di zindanê da dengê xwe bilind kir ku hevalo ku me îro pêkanî. Em ê serkevin. Ku heta dawiyê jî ev berxwedan berdawî kir. Berê birêz Delal Aydemir çardê tîrmehê weke me got rojeke dîrokiye û rojeke ku rastî jî berxwedareke mezin hatayîn çardê tîrmehê hûn bi çawî karin bînin ziman? Çarê tîrmehê da ez serkeftinê ji gelê Kurd û Kurdistanê dixwazim û silav û rêz ji guhdarvana hemwara îsanê demokratî wê û aşitiye da pek bini yani aşit khaz ve o walat Paris ve Slavi mish hem kasi rahaya guhdarvana hem rahaya li çare tirmehi da vakam bejin roş rojik rashte ditin u dil ki khosh ite ditin bala kurdo kurdistan iro inshallah bes ambijin وی بسر که وی بسر که تنجی آگلی کرده. به ایراده وان کسا افتکوشین جی هات خورد گرن. ایشالله. ام بریز هلیا دوغان لیسا ورن سروه ان ده مجلیسا گلانگلو ده جی دیگرن و بردف که مجلیسا گلانگلو نه. مجلیسا گلانگلو کوری ام دزانن تغمینن سالک زیده هاتی آوا کرن. ام تخوازن پرس کن یعنی ام مجلس کارو خبات مجلس و رخصبون جند به مجلس ده به چه هاوی اند کارم بینن زمان؟ بله مجلس گلان شهید گلان گلو برید حتبو هوا کرن از پاشه تبله هوا لبون بقاس از باورم سی و دو کسی حتی هوا کرن
و کارو خبرت خواتی نه نوابی سی دو کس جندا جهر اولی جن چی خواهدی کرد کارو خبرت خواب هفراد کن دنوا کارو خبرت خواهد عدالت کمیسیونی خواهد شکرنا اف کمیسیون هر کس کاریو باره خواهد داشت هر ملی خواهد مگه مجلس اون چه کاری دکن یعنی مجلس مجلس جنای و جبو جنا چه کار دوی مجلس تکرن بله جبو جنا دو مجلس دا قرص زمان هنه قرص زمان آلمانی کسی که نوحات نه نزانن ماموسی مهنه قرص زمان ته داین هروها او کسی وان کرزا دادن وانا جی تف ای مجلس نه بله ای مجلس نه جنم ای مجلس ماموسی مهنه و قرص اولی اولا ازیدیا هوالکی مهی ماموسی مه قرص اولی ده دزارو کن و ماموسی مهی دو مجلس داد جی خواد گره قرص زمان و و لسر او ماموستا کو پرورده آ اولی ازیدایی ده او ماموستا یعنی او برجی ماموستا بو یعن دما کتا مجلسی او کورس دست پیکر یعنی حاضری و کوز برجی هبون بله هوالا ما بری پرورده دیت بو و هوالا که می گلک درخواست و هر وحا کاری خواجی که هوایت که پرورده دیتیه دوی مجاری دا سرکفتیه و قرصا والی جید ده زارو که من روژه لحظه استقمینم سازیم آزادی وی قرصا خواد ده ما مستهی میدن جی قرصا زمان و قرصا جنی می خواندن و نویستان آوانتونه ما مستهی که من جید نو مجلس آمده جی خواد گره و بوی آوائی جی قرص ده وکیدن جی کاری خواد کن و هر وحا به هورا بریار دگرن و جبوی جنه جی وی سیو دو جن مجلس همه گلانگلو دا از باورم جن جبوی که بکاری به خواه ناس که جبوی خواه رخستن که پیش نیارم نه تم جنوارن جمع هف کمین و مجلس خواهد شکن و به هف را بری لهمبر داگر کریا هر آوائی آ کل سر جنی او باسخیا که هیا جی دیروکی حیانها گرجن خواهر خستن کن گرجن بری خواناس کن که چقدر جیوی دی جیواکی دا مزنه و پچک هاتیه ناس کرن یعنی امر دیروکی دن هیرن دیروکا تم جهانی دا جن بندستی از جنی تی ناس کرن اما در روشلاتا ناوین دا ده زیده تر بارکشه وی آوائی جن استکارم ویاجی بیجم جنی کردی دی نوک بری که خواه ناز نکن، جی خواه حقی خواه حقوقی خواه نظام بنوینن جنا کرد خواه رخصن کریه پیشنگی حوالا سارا دا و بریتانا دا و بر ربه ربه بری خواهی دیروکی دا نفدان تمامی جیهانی خواه ناز کریه خواه ناز کریه بله برز آردمیر اونجی جروجا یکمین داد به مجلسی دا جی دیگرن این مجلس دماهات آواکرین یعنی اون وقت دایی که کردن اون ازدینه و دوی مجلسی ده چما خواست جی بگرن؟ ها مجلسا گلانگلو جده هزار و اجده مها پینجاوه بویا حتی ویگا از ناو دما و چه کار و خواهد جی بیسر ملی من از دیسا از پیرما و ایسان دایک پرورده خواه ببینی در مجلسا گلانگلو دا و بی پرورده لوی دی پرورده ببی و ام خوازن همه دایک جی پیر ربن و دایک
چقاسی مجلس دا لی زانینگه دا گو جه بگرن شورتی دبن باور ناکم گو پوشمانی هبی پوشمانی دایی که ننا ویسانی بویا دایی بری حتا دایی کوله بو حتا خواناس کر لی از بیجم وقت سروکاتی رابو و حتا ایرو جیکی دایی که زنجیره کولتی قطاندنا و در مجلس دبی آنی دکه داری دبی زانینگه دبی لی دکه دبی جی که از باور کم گو خوادن پیش و پیش کتنا او هاو گاوا پاش ناویجن چقا هار ای پیش بی پیش کون لیز هیویدارم هکا جنی گو گیری ما بن خوابدن پیش بانگامش همو جنار هیا گو جنی گو گیری ما بن هیت خواب دبن شیار ببن خوابدن پیش بانگام جنا حموارا اوا دو خواب رخستن بکن برز آیدم یعنی گوری امتزانن دما او مجلس هاتا اوا کرن نرین جنا یعنی پر جبر کو گلک جنه کو دوی مجلسی دا جی دیگرن جارا یکمین دکبن مجلسا و کارو خبات که جبو جنا بکن بحیث نه یعنی تبلهوی تبی مجلسی بون گوتن یعنی امی چی کاری بکن؟ امی یعنی گوهرتن چی واره کرن؟ ام کام چی کارم بگوهرن؟ یعنی بوی هاوی ودار ناس کرن؟ دما آگاهیش بو مجلسی گرد؟ یعنی آنا او جنه که اول بیجم به ترس نزی که مجلسی دبون او جنه آنا ویگد مجلسی ده چوا خوطه ده دبینن؟ او جنه گو بری به ترس تولی مجلسی بون وانا هي تشنا دي تبون هي تخاودا بون شيار بون تخاودا بون شيار بون يرد مجلس دا زانن گو پیش کتنا واج نا هيا او هنگی زارو کے خوجی کے خورا پیش بابن هنگی زارو کے وانجی ناش اش پاش فا ماینا او خوجی کے پیش کون آئلا خوجی کے گرک پیش ببن او از بیشم جیرانی خواب خواده ایرو چون ما افروارده مدی مجلسا گلان گلو دا جیرانی میشی ای بیشی که بیشم کچ ما اجی و اجی که کار نکرم از بوار با ما آنی بیشن جی که گوات چوی ما جی بخوار با آنی ایسان گرک جهو را بیشی وقتی گمزانی با نه ریک راستا منیش حوالی خواب بگو تا از کتمایت ما کهویه لی ایرو از آنم ریکا پیشکتن یا وانی پیشکتنا زمانی ما کردیا و زمانی ایزیدخانیا ای کردیا آنی درزا زمانی کردی تی دن برما و یا آلمانی دن برما یا زی بی یا زمان بی چو بی ای آلمانی مثلا آلمانی نزانن لی ایرو وقتی گو از ختم مجلسا گلان گلو از کارم تنی هرم تختور خواه مثلا از ایشا خواه از تختور با پر وکم از بیر بین زمان از بی ایشام او ایشا بریم نزانی بو از هرم ایرو وقتی گو از ختم مجلسا گلان گلو از تنی رم تختور خواه از آنی نخوشینا خواست بوان و پر وکم از بیشم او نخوشینام نا لی از خوازم یعنی برسی با خود بخواه کاری بدی از برسوا خوب خواه کارم بدم بیشم تقدوریم اوه نخوشی نامه با آلمانی جو وقتی سکت مای از خوازم چقا ایسانی مثلا کردی ما پیش کتنی جهی ولو نیدا خواب بدن پیش خواب بدن پیش بر نمینش باش فا نبیم بخیره مثلا زارو که خواه گو حتی بوان هرن تقدور که آنجی دکان که آنجی در که از نخوازم بدن خیره وان یعنی وقت برز عالم رانی زمان امدزانن گلک جن ایکو به تمال خوانه کی مزنن جی جهلا زمان در راسته جهلا کاری بروکراسی ده راسته زامتی ادکشینن هر واج گلک جن بسکری که جواک جی پرن امدزانن هلا اروپا بسکری که جواک هرگی تو چه جی زیاده بب ام بیجن جن ورن به مجلسی به پسکری که مالباتی به پسکری که جنابه اف مجلس چوال وان جنا خواهی درتی بریز دوان رایسل بله مجلس جنا خواهی درتی اما جن خواهی در که بگره
افکر من ادب جن کو خبر خستن که دنوا جوا کی دا ام بیا پر دیاره جن د جیان د لهر الانی پرسکریک لپشویہ لیک خبر خستن که دمال خدا جی بزانتی دمال دا لدروا دا لهر جی خب بکار به ایفاده بکه او پرسکری که خواه بخواه دکاره چاره سری بکه بلی کسی که او مجلیس پیشنگی دکه ایرو ام دبین سی و دو کس مجلیس ها شهید گلان گلو دا هنه ام دکارن ویا ام گش مجلیسن ام وارن جم هف ام جن ام وارن جم هف ام پرسکری که خواه بحبرا پارک پاروکم به هورات چاره سری بکن کارو باره مجلس تشتی هر مزن جن گره وی اوید خدا ببینه بجه از جنم از دوی دنیای دا جیان دکم بقاس انسانی دنیای دا قاس مرارا حق مجی هیه از خواهی سوز اخیه مجیه به ما فهم نیا خفت نیشی لهرجی لهرجی دیونت ما داد دروال مالیدا گرچه جن بری هیچی هبه اما مینانی که هوا لامه دلال گو جن برای ورند مجلس دادجی خواب گرن جن برای دویجی ما فه خواب برندن اوی سرکهون سرکهون سرکت نجی ایروایر سیو دو جن دو بازاری لرته دا دو مجلس شهید گلانگلو دا نوه کی پیروز بنی چاتیه کی پیروز دا اکو خواره خستن کرده با از باورم دکاره خواد دو قط پرورده بکه و پرسکری که جواگی راجی به چاره سری مجلس گلانگلو هدفاوی هیه پرسکری که جواگی را و پرسکری که مالی دا و پرسکری که جنی دا لحر جی ببه برسو یعنی دما او ام بیجن او کسی کود کون پرسکری که او کسانا ام بیجن پرسکری که کاتا مجلسه و او کسانا بلی نکید پرسکری که کویان جی ان وکا مجلس لحو رودنین و دور بریاردگرن پرسکری که جواکی به ایجنه به هر واچه پرسکری که دبه یعنی او کسانا بچاوی نیزی که وان پرسکری که دبن و کی جان کست که بن وان پرسکری که کی جان اندام مجلسه مجلس دنو خواده کمیسیونا چهت که کمیسیونا عدالتی بر پرسیاری وی هنه görevi yine emvecin. Komisyonu me adaleti heye emvecin pırskırı ki malbata çeydi ben komisyonu me adaleti belliye. Çe gavi ku malbati pırskırı ki kuabinin meclisame zedetir pırskırı ki jineyi de malda. Komisyonu me adaleti hayaj desti yutedi ve bersiv. Çe bu malbati rahvdiyten çeydi ki گوداریدی که زیراد به برسف از باورم یعنی کو جوا کامه جوا که کی پریبلمه کوچ برم یعنی ببین ام دزانن یعنی دما کو بیشم کسین کل اروپا دژین گل جار دما بسکریت نام مالبات ات چه دبن نخوازن کو هرن بیشن دولت اروپی شبر کو از باورم دور ده فهم کردن چندی هنگی زامته اینجا گلک جر اف پسکریک یعنی نه تنها مجلس گلانگلو گلک مجلس دن همو مجلس نه ایجن ایدجی پسکریک تنها مجلس جبر کو ام یعنی اف مجلس کسی نه چندی نه و مرو باشتر کاره بیم پسکریک گلی خفیم بکه لما جي از دبن سليل وان مجلسة ددن وكا وكوت يعني تشتي تستيواتي ان دوي وان خوي درتين از ادخوازم وارم ديسا سر پرورد زاروكا يعني اند مجلسة ده هم درزا اولي هم جي آزمان زاروكا پرورد دكن يعني چما زاروك يعني لأوروپا ان بزمان كردي زاروكا دي مجلسة خدا پرورد دكن
اولا از دی یعنی راستی جی اولا که کوهری کم نار و هاو قاس ده فرمان ده در باس بیه یعنی از و پیروست کم که ده مجلس خود اولا از دی زاروکا پرورده دکن و هر وها زمانی کردی اما پیوستی یعنی و چما و دید که ان وی پرورده بدن؟ من پرورده اولی ام دخوازن زاروکی ما اون دا نبن ام دخوازن زاروکی ما دو اولا خواه، چند خواه، هنری خواه، کلتور خواهی که من گفت وانده نبن جوی خواستی زاروک خواه هم پرورده دکن لسر اولا ازدی امینانی کتا گفت اولی که دیروکیه، اولی که ده هری ظلم و زحمتی سیستم دنیای را درباس بیه جوی خواستی جبوی جواکی او کی وی هيا ام نه خوازن زارو کې ما وندابند کولانی اروپا دا هر جی د مال خو د جی ګره مرف زمانه خو اولا خو ناز جبوی کومر ناز به کې وندا نه کې اسیمله نه به ګره مر زارو کې خو هاي جی هبه ام جی وک مجلس ګلان ګلو ام بیا د بجن تشکی پیوسته ام د خوازن زارو کې ما هایش خوابن، اولا خوابن، چند خوابن و سازیا می چنده دا ام وی کرسی دادن ام پرش پی سرفراز زارو که او جیه یه مینانی گوادن تا گود جواک بچه اوی پرسکری که وی چه بن زنن که رای خستن اوان هیه ایدی وک بری نینن بری مالبات اگده پروبلم اکی پچوک جیچه پرسکری که چه بیا برای خودان دولت و پولیس چاره سریع دیگریان ای رو گلی کرد دوی درمی دانینن گلی کرد بشکتن خواد ایتونه ریخستن خواد ناستکن خواب ریخستن کرنه و چاره سریع خواجی در نو خواده در نو خواده کارم ببینیم بله. بله. برز آید دمیر مج حوال مج برز بایسال جی پرس کر در نو بیجن جواکا از دیده اندبین چی پیوستی هست که هم جن هم زاروک لسر چند و اولا خواه دناو مالبات ده یعنی مالبات چی کاره بکه که او زاروک دناو چند خواه ده مزن ببه مالبات نها محلمی ام بیجن مالبات دیو باون گره دیو باوی زاروکی بزمان خواه کردی زاروکی خواه پرورده بگی چقا زاروکی ما گوهرن مکتبه آلمانی گلمال خواه جی که بزمان خواه زاروکی خواه پرورده بکن زمانی وان وندا نابی زمانی وان وندا بر نابی گلک زاروکی ما هنه نزانن زمانی دایکا خواه با آخوین گرک دایکو باو بزمان خواه ای دیو باوی خواه زاروکا خواه بدن فیم کرنی بیشن به آف زمانی میا تجبوی زمانی خواه زاروکش بیرا نکن اما زی بیشن میناک وکا از صبحی و ایواری دحا صبحی و ایواری از بیشن مثلا از صبحی و ایواری دحا صبحی و ایواری از کم دو یا یک ما کچکا نویکا میل جمع بو دو سال و نیویا ایواری من دحا خواه که ویجی مره حین بیم چکر ویجی حینی وک من دست خواه تاوید هلده آنی بر روژه و دست خواه ماچ کر حینی وک من آنی از بیجم گو دیو باف زاروک خواه پرورده بکن محلمی مزن دیو باف زاروکا رخنامش دیو باف زاروکی گو زاروک خواه را به کردی ناخوین رخنامش وان رهای برا زاروک خواه به حلمین زمان خواه چقدر کوین بر زمان خواه بیر باخوین گو هاتن مال یعنی پرورده آیا کمین و آهری مزن که مرو بگره ده مالبات ده و تایبت ام بیشن جدایی که جیتی جبرکو او دایک ده ماهری پر بزارو که را درباسته که صحات خوش هره و ام تخوازن ام جارا خواه دورده سر مجلسا گولانگلو بگرن ام درباسی مجارا خواه سیامین ببین بریس دوان بایسال سیسی تباغیل پیشیامه ان حمود زانن سیسی تباغی ده هزار و چارده حمول برچاوی مه روژه که رشش بو اولا ازدی
بری سسیه تباغی و سسیه تباغی 2014 هر وها پشتی وی یعنی بری وی چابو و شخوا 2014 جی قتلی اما سرچنگالی هات بگانین جهلا دایش و پشتی وی یعنی با 5 سال در باس بون گهرتنا بری وی و دم یعنی و پشتی وی یعنی اون چواد بینن بله براستی فرمان شنگالی جبوی انسان کشخوارا بجه از انسانم روژه که رشه و رو رشیا روی دنیای گشتیه جهان گشتیه فرمان شنگالی 2014 دا وقتی لسر جن شنگالی دا زده تر فرمان چی بو؟ دجمنه کی باربری به اخلاق تمام دنیای کل همبر وی دجمنه به وی هوای کوخه به دنکر او وی ندید از ویاج شرمزار تکم اما کورد بخوا سرکتن کورد شنگالی کورد یزدی خوا پاراستن قتلیامه کی هر گران بری داجی پرو قتلیامو وحشت لهم بروان هاتی بو چه کرن اما فرمان شنگالی 2014 دا هری مزم بو ای رو کمر بلی دنر خوار اخسن کر و بیکانی مینانی کج دنیای را مساج اکی و سادا گو بلی وسیرا مکر مکشتن مقتل کرن مرواندن موا کرن ای رو دناو جواکا خوادا سرفرازی که ام پر به سرفراز یعنی تکوشی نجنا ازدی تکوشی نجنا ازدی ای رو چه بو لهمبر وی ولات کخوال لهمبر وی مینانی امریکا و مینا آمانیا ولات امپریالیست هم بیشن کل خوال لهمبر وی کار کر که نکاری به وی دجمنی به اخلاقی که دشار دا جی ده هر داری دا اخلاقی که وی هی یا اف دجمنی کل همبر شنگالی وی قتلیامی کر وی ظلمی کر بی اخلاق بو جوی قاسی جواکا ایزیدی وی از بیجم سرکت ای رو به سرکتیه دنم جواکا خواد از جن ایزیدی خواری خستن کرنه و ام بیجن ارتش خواد چه کرنه جوی اوتر تشکیل دنیای تونه از وی روژی شرمزار دکم و پر خمگینم که بیرامت که از وی دمیل ترکیه بوم یعنی من کاره بیا چاوا بیجه روزه که راش بو گرام بو جبوی جواکا ازدی گشتی و جبوی جنا بازه دت یعنی پشتی فرمان شنگالی ام تزانن هیزا جن لوی داری هات آوا کرن ام بجن وکا یجشه و اوجی راستی جی روش بروش خواری خستن کرد راکر چکا خواه و لوی داری پاراستن خواه او دکن یعنی اون ویا بچاوی کارن بینن زمان از جا یعنی ام بجن جارا یکمین جی کو جنان ایز دی کو هاو قاسی فبری خستن کرد و هر وها جی یعنی ایدی بچکی بسلاح او شردکه نه ظلم برخوادانیه زیدت که ظلم ده جیانه ده چقا ظلم لباکور لکرده حد کرن او خواه برخوادانیه اوی مزم بو دجمنی خواه ناست که خواه ناست که بیرو باوریه خواه پیشوات خواه دشنگاله ده جیه حد کرن لهمبر وی ظلمه ایدی گو بس جنه خواه به چکا خواه به عقل خواه به دست خواه به اراده خواه خواه رخستن کر ویا چکی از جارا که مرف بیاود به دلی ما بی خواشت با ادبیم جن اوی اوی نوا خواه ببینه ام جرا دبین از گوون که وی گوون اد نوا خواه دا اراده خواه ببینه هر آلانی دا سرکبه از ویا باورم شنگالی جی ویا جی دنیای را گوت از ریخستنم
از لهمبر وی ظلمی از خواجی، آخا خواجی و زاروک خواجی به پاریز می رو خواب رخستن کرد. بله، بله، بریز آلدن بیر، اون چواد بینن، یعنی بری فرمان شنگال، شنگال ده چاستی ده بو و هر وها پشتی فرمان جی وکه بریز دوان جیانی زمان لوی داری جن خواب رخستن کر، هر وها گل شنگال خواب رخستن کر گلک بیشم وقتی یه جشن یه به شهادت آواکرند، اوه داری آنها پاراستن اشنجالی او خوب خود کن. یعنی بری فرمان و پشتی فرمانه، اون کارن اشنجالی بچاوی بینن زمان. ام نجارا یا کمینا فرمان هاتی سری ایزید خانی. اف هفتی فرمان هفتی و چهاراتی سری ایزید خانی. و ایزید خان پرچه پرچه بویا هر دروسیا رنزام کرو کرد در کتیا. لیرو ایزید خان خواب لی خست خستن کرنا پرورده خواب خواد چیکن ما مستیوان شخوهایا هر ایراده وان خوا ایراده خوا گردنا و خوا پرورده خواه کن نما پشتا خواب خلکی مثلا ایها و ایها گریدن زانن چه فرمان هاتی سریوان زانن شکو دیلوان کتیا جنا خوا رابو خوا پرورده کر لی میرا خوا پرورده کر هر کس کو پرورده خواب ایراده خواب پرورده خواب بینی وی خواب خواب لیخستن بکی وی خوازم بکی خوازم کریا جی دورده و هاو هیلن گو فرمانی قتل حامی مزن السریوان چی ببن خوا ناس کرن خوا ناس کرن به پرورده سروک آپو خوا ناس کرنا بریا سروک آپو و پرورده سروک آپو قتل سریوان سریوان هاو درکوی زاننگو خوابو وی خوابی گیری ندن خوابی پرورده نکن فرمانی مستق ای سری ایزید خانی چی ببن لی ایشالله خواب ناس کرنا هاو فرمانی دل سریوان چی ببن بلا او خواب خواد ناو خواد پرورده کن ما دما بیجم پشتی فرمانی تدی گلک سینور گرگ رید هاتن گرتن جهلا پیش مرگاوه جهلا ایجا مدی توی دمیده گلک دایک جی توی ده پر برخواده دان یعنی وکه گاوادن برز بایسال جی کود به دستی خواه یعنی حتی کوری عردی راد کرن و دکوتن امی در باس بن یعنی ده وی گرمایی ده جی آوان جی قبول ند کرن یعنی تو هم آواجی و نخوان، اما امید در باس بن. یعنی اونج بون دایکا اند کاری نرینی خب بیشتر. زن دایک کذب شوطی بون، زن کذب دایکا شوطن تدی سینور کلا بون، دولت عراق می بیشتر سینور کلان خوبی خو و شنگالیا مثلا قطب کن سینور را دایکا به لب خو به دست خو او سینور دیس اش خالیه دیس داغرتن ریاخو گوشبونی گو وکن تجاره قبول نکن گو مثلا ازی بیشم یان ترک یان جی ملاتی دن گو دیس قتل حامی مظن سریوان دابینن تجاره وی قبول نکن بلا کذب اوان شوطی نا دیتنا بچاوی خواه دینا هاو هیلن گو او تشب سریوان و مالباطی وان مثلا آیلی وان دابین ویرو در حقیقت نه تو خود کلان ادا د چادر ادا ته دا ادا کفر ادا خو بشاردن مجبور بون واسی نور پیشه خو ای بگرن او گرتنا جی او هاو هیلن از بهر ناکم گو تشکیدین مثلا سریوان قتل حامی مزن سریوان چیبن بلات دلی خو د خو ناس کرنا یعنی اون دزانن دمک نزد سیسی تباغی و دسیسی تباغی دژی هر سال شرم زار کردن اش بو قتلی ماشنگالی لحمو درات پیکتی یعنی اون خوازن جبو گل تایبت گلی از دی هر وحاجی همو کسان اون چه خوازن بانگوازی بکن و دسیسی تباغی ده چه بیجم بینن زمان و با 5 سال پشتی قتلیانه سه تباخه دا و 5 ساله وان در باس بون ده اف ایرادامنا او روش از بیشم روش گرشا
پیشیا گلی ازدی و کرد و کردستانی بتوایی آنی نه ازدی تنی کرد و کردستان گوتا گو کرد و کردستان ازدی تخانجی که به نوا کردستان او جیبونا کردستان او روش گرشال پیشیا ما بتوایی ملاتی ازدی روش رشا گرک او روش نیش بیر کرنی حتی ایسان ساخل دنیای او روش تجاره جنش بیرا زاروکی زاروکی مجرن تبیرا مدیا برستوان بایسال ام بانگوازی وجه جبو سسیه تباقی بگرن یعنی وکا ما گوت لگلک جیان چالکیه هبن هروها بیرانینه هبن هروها پانلی هبن ام بانگوازی و بگرن جبو گلی کرد جبو گلی ازیدی سیه تباقی روژه که رشوی یا تمامی جیان زنن جبوی کرده خوی درکتنا سیه تباقی خوی درکتنا قتلی اما شنگالی خوی درکتنا شرفا کرده از بی بانگوازیه دیکم ادبی روژه سیه تباقی لتمامی دنیا جیانی و براستی پروگرام مهل هانوفر چالکی کی مزن هدف ما گل کی مزنه ورن ام گش لوی روز رش خوی در که من ام جد دنیای راجی مساجه کی بدن ام بیش کارن جبو او چالکی و اون هنک آگاهی بدن بله چال مشه کی مزن ام پلان سازی مدام لدارخن روز سیت باقی لانوفر جبوی وی کارو خبرت مجلسا کشی هایی که مزید سمای گلانگولوژی لسر وی خبات خواهد ماشینه ام لورجی بانگا وزیدی کن تمامی گلی اروپا و براستی بلگا هانوفر ورن ام به هورا جی دنیای را بیجن ام لهمبری وی وحشتا کل شنگالی و لحمو کرده هاتیه کرن ام بسه کرن ام مساج خوابتن خویلی در کبن خواهی درکتنا شنگالی خواهی درکتنا شرف و ناموسا کرده و هر روها لجناجی بانگوازی یکی من هیه ورن ام لخواه و لجن شنگالی خواهی درکن بله ام سپاست کن برز هلیا دوان بایسال بردفکا مجلیسا گلانگلو برز دلال آلدمیر اندام مجلیسا گلانگلو کن ایرو بون میوان جراجین بله تماشاوان هجا ایرو هر دو میوان خوره ما نقاش کرد لسر سال وگرا 37 دمین برخدانا 14 تیرمه هر وها کارو خبات مجلس گلانگلو د کیجا ناسته دنه و بچاوی بر دوام بکن او سال وگرا پنجمین فرمانه تکوشینا جنین اس دی یا کو د چ سسیه تباغه ده 1014 قتلیا ما سر جواکا ازدی هاتبو ما ایرو به میوان خوره ام نقاش کر ام سپاست کن کو ان ایرو بون میوان ما برز ادوان بایسال و برز آیدمیر تماشوان انهجا حتا برنامه کدن بمینند خوشیده دن باشه